ائون هڪڙو وائس مان هنن ڇورن لاء به ڪرڻ چاهيان ٿو جيڪي اهي بکيا هوندا ٿي هاء ڪلاس جا ڇورين جي ڪڍ سڄو ڏينهن انهن جي ڪڍ ڪارڊ لوٽ سنگت جي ماحول ۾ ويٺا هوندئي پوء به چيٽنگ ڇوريء سان ڪندئي پوء اسان سان يار لن لاء ٿو ويهين ڇا وڃي گهر ۾ پيڪيج هڻ نه اسان چوتيا آهيون توکي سيڙجي اسڪوٽر تي کڻڻ اچون ان لاء ته توکي ڏسون ته تون پيڪيج ڪيئن ٿو هڻين. معنيٰ تون هڪڙو ئي دنيا ۾ رنڊي باز پيدا ٿيو آهين، اسان باقي ائين ئي آهيون معنيٰ چانهه پيئڻ ايندا آهيون هوٽل تي. ڪچهري ڪرڻ ٿو اچي ماڻهو ڪچهري ڪر دوست سان ويٺا ٽڪ ٽڪ ميسيج ڪندئي واٽس اپ تي موڪليندئي وري ان اڌ ڀڙوي ڪوپ جا فوٽو ڪڍي جان ۾ چانهه پي رها هون ڪتيء جو پٽ اهو هاء ڪلاس اهو لوسي عاشق اصلي نه وڻئي مان کي خدا جو قسم رڳو شورين جي ڪڍ پيڪيج ڪرائيندوئي گفٽيون ڏيندو هئي انهن کي، هر شيء ڪندو هئي، آخر ۾ اها ئي شوري ٻئي سان شادي ڪيون هلي ويندي هئي، اهو ئي ڀيڻ جو چڏو گهتي تان وڃي شراب وٺي پيئندو هئي، وري انهن ئي دوستن جو مغز کائيندو هئي، معنيٰ تنهنجي خوشيء ۾ به ڀيڻ جا چڏا اسان شريڪ ٿيون، تنهنجي غم ۾ به شريڪ ٿيون، تون اسان کي ڀلا ڇا ڀلا پيء وان ڇا ڀيڻ جا چڏا اسان جو مسئلو ڇا آهي توسان، ڪيئي ته پاڻ سان پاڻ نه، جڏهن توکي جهليائون پيا ته نه وڃ هيڏانهن خرچ نه ڪر، خرچ به ڪري ويهندئي حاصل به ڪجهه نه ڪندئي، اهي لڪڙا معنيٰ انهن کي مان چوندو آهيان هڪڙو وڏو پنو ٺهرائجي ان تي لکجي نيشنل لانتير هيٺان ان جي نيم، ايڊريس، جيڪو اهو دوست هجي توهان جو، پوء وچ يونيورسٽيء جي ڪاريڊور ۾ بيهي ۽ چئجي بابا هي هن کي فرسٽ پوزيشن جو ايوارڊ اٿو، هن نيشنل لانتير هيو، نيشنل لانتير عاشق هڪڙا.